وقت کمی اور کیمرہ مارا دھوکہ دے گا۔ آخری سوال ما کنی۔ آخری سوال اش کہ یکے اللہ رسول جندا منی، حدیثا ما منی، چونکہ موضوع سجا ہمیں چلا گا۔ ہر کہ گوشی ما اللہ و اللہ رسول مننا، اللہ مننا، رسول اللہ نہ مننا، اللہ فرمانی قل، آئیا بگوش۔ ما رسول اللہ مننا، بلے حکمہ نہ مننا، اللہ تعالی فرمانی آئیا بگوش۔ چے بگوشاں؟ ان کنتم۔ جی۔ اور باطل ہمائیں کہ قرآن و حدیث خلاف ہیں، چاہے درستیں دنیا یا بڈائیں تو گونیں گوں، آ باطل ہیں، بلی درستیں دنیا یا۔ واجہ چونکہ وقت کمی اور کیمرہ مارا دھوکہ دے گا، آخری سوال ما کنی۔ آخری سوال اش کہ یکے اللہ رسول جندا منی، حدیثا ما منی، چونکہ موضوع سجا ہمیں چلا گا، ان منکرین حدیثاں۔ یکے اللہ رسول جندا ما منی، منگ بھی نہ منگ، پدا آخری رسول ما منی تے۔ اشانی توکا فرق چی ہیں اور اشانی سرا اسلام چی حکم لاگو بیت؟ جی محترم، یکے اللہ رسول صلی اللہ علیہ وسلم و نہ منیت۔ جی۔ پیغمبر نہ مننا، آ بالاتفاق کافر ہیں۔ قرآن گوشی آ کافر ہیں۔ جی۔ سمجھے نا؟ پرچہ کہ یکے گوشی ما اللہ مننا، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ مننا، لا الہ الا اللہ گوشاں، بلے محمد رسول اللہ نہ گوشاں۔ جی۔ تو اللہ رب العزت اے لا الہ الا اللہ گوشگ آئی قبول نہ ہیں۔ جی۔ پرچہ کہ اللہ فرمائے، لا الہ الا اللہ محمد رسول اللہ بگوش۔ سمجھے نا؟ فاشہد انہ لا الہ الا اللہ۔ دیمتر اللہ تعالی فرمائے، محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ اللہ تعالی فرمانی، وما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ، لیکن آ اللہ رسول ہیں، وخاتم النبیین۔ سمجھے نا؟ یکے ما منیتے، آ بالاتفاق۔ یکے گوشی ما منانے، بلے خاتم النبیین نہ مننا، اے ہو کافر ہیں۔ جی۔ ہچ اختلاف نہیں، نہ چہ صحابہ دورا بگر، نہ تا روچ مروچیا، یکے پیغمبر منی بطور پیغمبر، بلے خاتم النبیین نہ منی، اے ہم کافر ہیں۔ اسلام خارج ہیں۔ اسلام خارج ہیں۔ جی۔ یکے منیتے، خاتم النبیین ہم مننا، جی۔ بلے آئی گپا نہ زوراں، آئی شریعتا نہ مننا، آئی قانونا نہ مننا، اے ہم کافر ہیں۔ پرچا کہ اللہ تعالی فرمانی، وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ ما ہچ رسول رہ نہ داتا مگر کہ آئی تابعداری بہ بیت تو آئی حکم منگ بیت تو آئی نظام سرا روگ بہ بیت۔ آ مردم کہ منی آ نظام، اے قانون کہ منی اللہ آئی سرا رہ داتا اور آ شخصیت مہ منی یا آئی منی بلے آئی قانون نظام نہ منی، منی اللہ کرا ہم آ کافر ہیں۔ انچو اللہ تعالی فرمانی، یکفرون ببعض و یؤمنون ببعض الکتاب و یکفرون ببعض، کہ آ بعض سرا ایمان کاراں اور بعض سرا کفر کناں۔ یعنی ہرچی کہ آہانی جند خواہش مطابق بھی مننا اور ہرچی کہ آہانی جند خواہش مطابق نہ بی، اللہ تعالی فرمائے، اولئک هم الکافرون حقا۔ ہمشا اللہ تعالی قرآن نازل کو، یہودیاں کو ما اللہ مننے۔ جی۔ ما اللہ مننے۔ مارا اللہ دوست ہیں۔ اللہ تعالی فرمانے پیغمبرا، قل، گڑا اشان بگش۔ یہ حکم سمجھنا، ادا مراد یہودی ہیں، اللہ یہ حکم بلے قیامت تک ہر مسلمان واسطہ ہیں۔ جی۔ ہر کہ گوشی ما اللہ و اللہ رسول مننا، اللہ مننا، رسول اللہ نہ مننا، اللہ فرمانی قل، آئیا بگش۔ ما رسول اللہ مننا، بلے حکمہ نہ مننا، اللہ تعالی فرمانی آئیا بگش۔ چے بگشاں؟ ان کنتم تحبون اللہ، اگر ہست شما، شمارا اللہ دوست ہیں، گڑا آہاں بگش، فاتبعونی، منی تابعداریا بکنے، منی پیرویا بکنے۔ پیروی معنی ہمشیں، منی نقش قدم سرا بریت۔ نقش قدم بمعنی ہمشیں کہ منی قدمان سرا۔ جی۔ ہما مطابقا کہ من روگایاں، قولاً، فعلاً، عملاً، ہر صورت، سمجھے نا؟ ہما مطابقا کہ منی پیغمبرا گوشتاں، چو اللہ تعالی فرمانی، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر۔ اگر شمارا اللہ و اللہ روز قیامت سرا ایمان ہا، گڑا رسول اللہ زندگی شمئے واسطہ یک بہترین زندگی، رسول اللہ سانگ، رسول اللہ تجارت، رسول اللہ سیاست، رسول اللہ نماز، رسول اللہ حج، رسول اللہ روچگ، رسول اللہ جہاد، رسول اللہ تبلیغ، رسول اللہ تمام معاملات۔ آ شمئے واسطہ بہترین نمونہ ہیں۔ تو چدا چہ معلوم بی کہ شما رسول اللہ مننا، بلے آئی قولا نہ مننا، آئی فعلا نہ مننا، آئی تقریرا نہ مننا، آ ہم مسلمان نہ ہے۔ یہ صرف منی فتویٰ نہ ہے۔ جی ہاں، اللہ۔ اتفاق علماء اسلام چہ صحابہ بگر تاکہ روچ مروچ تک ہرچی کہ اہل علم ہستنت کہ آہاں اللہ اے علم داتا، قرآن، حدیث، فقہ، اصحاب رسول اللہ، سیرت رسول اللہ، اصحاب سیرت، تمامی یعنی محدثینانی علم و فضیلت آہانی کرا، اے درستانی اتفاق فیصلہ ہیں کہ اللہ رسول قول انکار کنگ کفر ہے۔ جی واجہ، آخراً ما لہتیں جو ہستیں کتاب کہ ہستیں، آ کتاب ہر مسلمان بیادیں بوانیت، حدیث کتاباں۔ چو لہتیں کتاب نام تک تو بھی بگر کہ یک مردم دیاں بزاں کہ کوان کتاب بوانی آئی واسطہ انویں دور توکا فائدہ مند ہیں۔ جی محترم، اللہ قرآن مجید ءَ چہ بعد باید ما قرآن مجید تفسیر ءَ بوانیں۔ قرآن مجید الحمدللہ تفسیر مرچی دورا مئے بلوچی زبان ءَ بوتا۔ است جی ہو۔ سمجھا نا؟ مولانا عبدالصمد سربازی رحمہ اللہ آئی ہم کتا، واجہ شیخ مولانا عبدالغفار رحمہ اللہ سمجھانا قرآن مجید تفسیر مختصر بلوچی زبان ترجمہ و تفسیر دوئیں بوتا سمجھانا موجود ہیں۔ ہمیں وڑا اردو تفسیر و ترجمہ سمجھانا ہستاں۔ مولانا محمد جوناگڑھی ءِ تفسیر ہستیں اور آئی ترجمہ ہستیں گوں صحیح تفسیر علماءانی سمجھانا ہما کہ اہل سنت والجماعت عقیدہ توحید سرا بوتگاں کہ آہانی عقیدہ مکمل توحید سرائیں، آ اسماء اور اللہ ءِ اسماءانی، صفاتانی توکا تاویل نہ کناں، اللہ ءِ توحید الوہیت و ربوبیت توکا دگہ تاویل نہ کناں، ہما وڑا کہ اللہ و اللہ ءِ رسول ءَ بیان کتا، ہما مطابق آئی ءَ بیان کناں، تو ہمے عالمانی تفسیرا مردم بوانی۔ جی۔ ہمے عالمانی کتاب وانی، کتاب، حدیث کتابانی توکا صحیح ترین کتاب صحیح بخاری ہیں۔ جی۔ سمجھے نا؟ صحیح مسلم ہیں، آہانی اردو ترجمہ ہم موجود ہیں، الحمدللہ، اشاں مردم بوانی، سنن نسائی ہیں، سنن ترمذی ہیں، سنن ابی داؤد ہیں، سنن ابن ماجہ ہیں، اشانی ہم ترجمہ ہستاں موجود ہیں۔ کتاب التوحید توکا، کتاب التوحید محمد بن عبدالوہابی کتاب التوحید سمجھے نا؟ کہ آئی توکا اللہ توحید ربوبیت و الوہیت، اسماء و صفات، مکمل مفصل تفصیلی صورت ءَ موجود انگو۔ ہمے وڑا کہ اگر اللہ علم داتا کہ کمو علم دین آئی ءَ ہستیں یا سمجھنا ابن قیم کتاباں بوانی، ابن تیمیہ کتاباں بوانی، تو اے ہما عالم بوتگنت کہ اے انچو کہ اللہ تعالی نبی فرمائے سمجھا صحابہ، ومن تبعهم بإحسان إلى يوم الدين، ہما کہ آ صحابیانی، صحابہ، تابعین، صحابیانی، تبع تابعین، تابعیانی، اور ہر کس کہ پدا آہانی تابعداری ءَ کنگا ہیں، ہما مطابق ءَ روگا ہیں، اللہ تعالی سمجھن آہانا کامیاب کن۔ ومن تبعهم بإحسان إلى يوم الدين، کہ آ گوں احسان، یعنی ہما دین تابعداری ءَ کنگا ہیں کہ رسول اللہ نقش قدم سرا روگا ہیں، اور اے موجود انت قیامت اللہ نے، اگرچہ قلیل انت، جی۔ اگرچہ کمزور ہیں، اللہ تعالی فرمانی حق اے نہ کہ باز گون ہیں، حق ہما ہیں کہ قرآن و حدیث ءَ گوشتا، اگرچہ آئی زورو کم ہیں۔ اے نہ کہ باز ءَ من بزاں حق ہیں و کم بوتاں، مخشوج مٹی بر عناصر اشانی گپ قابل قبول نہ ہیں، نہ، بلکہ حق ہما ہیں کہ آ قرآن و حدیث ءَ گوشتا، چاہے بلے آئی زورو کم کن، حق ہمشیں۔ جی۔ اور باطل ہما ہیں کہ آ قرآن و حدیث ءِ خلاف ہیں، چاہے درستیں دنیا یا وڈائیں تو گونیں گوں، آ باطل ہیں، بلے درستیں دنیا یا منیتیں گوں، سمجھے نا؟ تو مارا حق اتباع کنگی ہیں، آ قرآن سنت ہیں، اور ما چمے کتاباں سمجھے نا زیادہ قرآن مجید ءَ پیغمبر حدیثاں گوں، پرچا قرآن ءَ بغیر حدیث ءَ ما نہ سمجھیں۔ جی۔ و ہما کتاباں بوانیں تفسیراں کہ آ پدا حدیث رسول اللہ حوالہ ءَ ہو، سمجھے نا، حدیثانی تشریح کناں۔ ہمے وڑا تفسیر اضواء البیان محمد امین شنقیطی رحمہ اللہ، تفسیر ابن کثیر ترجمہ ہم بوتا، الحمدللہ پورا شش ہفت جلد توکا گوں، اشیا مردم بزوری بوانی۔ تو آ کہ اللہ علم داتا سمجھے نا، آ چہ قرآن ءَ باز استفادہ کت واجہ کناں۔ یک دو دے کتاب ہستے نام ءَ گریں، جیسا بلوغ المرام ہے۔ جی، احکام کتاباں توکا، ہرچی کہ احکام کتاباں سمجھے نا کہ مثلاً وضو ہیں، جنازہ ہیں، نماز ہیں، روچگ ہیں، حج ہیں، احکامات ہیں توکا بلوغ المرام من ادلۃ الاحکام، اشی اردو ترجمہ ہستاں۔ جی۔ عمدۃ الاحکام کتاب سمجھے نا، ریاض الصالحین ہیں، آئی ترجمہ ہستاں۔ اے ہما کہ روزمرہ تی زندگی ءَ سمجھے نا عمل کہ ہرچی ہستاں احکام، ہمشانی بیاناں، جی۔ سمجھے نا۔ تو آ بخاری تو کتاب السیر، کتاب الجہاد، سمجھے نا، بعض آ ہنچین پدا اہل علمانی، بلے ایک ایک مخصوص ہما روزمرہ کہ احکام اسلامک منا سرا عمل کنگیاں، گڑا آئی واسطہ بلوغ المرام بہترین کتاب حافظ ابن حجر عسقلانی ہے۔ جی۔ اور عبدالغنی المقدسی عمدۃ الاحکام کتابے، سمجھے نا، ہم احکام کتابے، ریاض الصالحین ہے، یک سمجھے نا، بہترین کتابے، آئی اردو ترجمہ ہم موجود ہیں گو۔ اور تقریباً ہمیشہ سمجھے نا کہ شاہ مردم تی روزمرہ کتاب مہربانی جی، اللہ تعالی جزائے خیر بدا۔ جزاکم اللہ خیر۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدا۔ اللہ رسول حدیثے کہ تو یک آیات زانے یا کہ یک حدیث زانے دنیا کے رسینے میں مسلمانانی ذمہ داری ہیں۔ اور ہر مردمے اگر آ برات ءَ را گنجائش نے کتابانی گرگ ءَ، خاص طور پر زان کہ منی کرا گنجائش نے، من کتاب وانگ ءِ شوق ہیں اور اللہ سبحانہ تعالی دین نیمگا یا کہ اللہ رسول احکامات سکگ ءِ شوق ہے، بلے منی کرا گنجائش نیستیں۔ انشاءاللہ مئے گوں کانٹیکٹ بکن، ما آوانا جو استیں فری آف کاسٹ کتاب رسیناں، کوام بھی کتاب۔ منی نظر توکا اگر یک ہرچ مردمے گونڈیں بچکے بھی یا بلائے بھی آرا وانگ لوٹی، بلوغ المرام ءَ کم سے کم ٹچ بکن، شریں وڑیا بوانیتیں۔ اللہ سبحانہ تعالی مئے شودرانا علم توکا اضافہ کن۔ جزاک اللہ خیر، احسنت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔